بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم. وبعد ما شما سيرة رسول الله صلى الله عليه وسلم هو وشقايا أشكنقايا رسول الله صلى الله عليه وسلم بيسرين سباك ما شما رسول الله صلى الله عليه وسلم راند آي بيروك عبد المطلب وفات بي بيروكا وتشوك أبو طالب وشت من شوكا محمد وتكراكا فدا أبو طالب ورسول الله بيت عبد الله برات بتجا مشيرا يك مات يك بيت شوك بتجا أبو طالب زو هنشو دوست بي شو تشوكاني جيشتر هنشو سنبالتي وراندا ديت مزانية بركية محمد صلى الله عليه وسلم لوقابي وش هما روج رسول الله لوقا مبي همي شاما سبارك مارا بس نبي هر بهمود بي همي سبارك شام مارا و چوكان درستان بس بي و اگا گيش بي فهن چوكو رسول الله صلى الله عليه وسلم ابو طالب الوقاية چايك وقت ابو طالب ماشمازان بيسر قريش هميشه آيان گيشتر روزيك تجارت بيتا روان شاما گرما گا پدن کاین زمستان یمنا تجارت کنه سودائی کنه لين دين کنه همي طريقه فرسول الله كسان هم وهدي ابو طالب شو رسول الله امراه بي اجتمانا بارقو رسول الله ابو طالب ابو رسول الله صلى الله عليه وسلم هماش ما پدن قصة بحيرة اشكو همي مولا مسيحي تتوقو رسول الله مقابله كو رسول الله زانت هنچو كتابان لكتا يه رسول خاتم النبيين ناكوغي گوا و چوكا سامبال هر با يهود بزانا ये चीज मैं जानता बेशक शिया अजियत कना या कुशांति व चौका संभाल चौका बर वतबोल का शहरी सरा فये قصة راهب بحيرة ماش ما قواشت تي دراهين كتابان سيرة نبوية هر كتاب توبقوا يشي باريه لك كتاب لكن اسناد حسابه حديثي حسابه اسنادي قوي نين باز امام ترمذي رواية كتاب كيشتق واشت مرسلا ياك روايتك وشي حسن حديث حسن غريب يعني قبول كان بي لكن يه واقعية باز لهتي مستشرق هاسته هنچي يهودي عالم هاسته مسيحي عالم هاسته مش ما دورا وشا يه رسول الله علم يه زاناق يه قرآن الله داتا همي سبب همي مولاي بحيريا هم واحد رسول الله شو بحيريا 13 سالتي يدراهين قرآن بحيريا دا يسوج دراهين بحيريا داتا لوتا يعني باشكين وتارا برز كنا يدراهين قرآن يا أخلاق يا عقيدة يا دين همشي بحيريا سكين تهمي الروشا ما انترتا بحيريا سكين فبيشك يه هنشي هبريه بفائده هبريه چوك के بي كساني 13 سال آیا قرآن سوج بدا بحيرة ياك ساعة 2 ساعة توكا بدا يدراهين تعاليم دين سوج بدا حق راه چطورين توحيد چطورين بدا رسول الله بيايتين هيش مقوشي راند يعني يه هبرا بستهب سالة رسول الله شروع بكان تبليغا دعوتا هما هبرا بيسر بستهب سالة چوكي بتا كساني بس يلوتا وتي يعني ما يا أصل يدين چمي طرفا بيتا يا إسلام چمي طرفا بيتا چمي مولايان سوج داتا هنچو قوشا الله قرآن قوشا إنما يعلمه بشر يا محمد صلى الله عليه وسلم ياك مردم يا سوج داتا بشر يا سوج داتا بل مردم ما قوشا الله طرفا ما قوشا يا قرآن الله نازل كتا ما قوشا يعني يدين چا الله طرفين چا مردم إيمان ميارا تصديق مكنا فايان مقاصد همي بيتا راند رسول الله صلى الله عليه وسلم وپسا چدیه تجارتا یک 2 سال گواست یک جنگ بلاهیم درمیان قریشا رسول الله صلى الله عليه وسلم قبيلة آزمانه قريش بي پدن کنانه يعني مسترين قريش يعني آيان سياد رشتدار قريش جنگ بي قو قيس عيلانا يعني دقا مزنين قبيلين 2 قبيلين هور بتا جنگ بي در ما يك مشكلة بيش يك كوشت هما ما حرامي ماها فايشان الوطن وتبيرا بقران يه جنگ چست بي
فرسول الله صلى الله عليه وسلم وشي ما شريك بتون يه جنگا من جنگا من ناكوغا من امراكو تقريبا رسول الله عمر 15 ساله وشتي همي وهدي همي جنگ شروع بي منا نبل قون بتهمي قوسنا تير كمان جنان تقوش همي تير كمان جتا همي جنگا وجنگا امراه بتقوم تناكوغا من ناكوغا من بورتاقون فهمي جنگا شريك بتا رسول الله صلى الله عليه وسلم فتوات فروسية جنگ شجاعات ये चीज दरो अखलाक इक्तिसाबी कुता रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रंदा आत का मक्का गोश्ती वतनाको गोश्ता मलवटों कार कनो मलवटों हांचो कार कनो वती रोजिगा दरगे जो शुमारा हुकुमा कनो कसान रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फचे शुरू को कार शुरू को हमें पास मक्का पास मर्दमान पास जोरता चार तंती यानी गनमी रियायत को यानी शुपांकी को फहमे पैसे शो चारे तक कोहाने बाप पैसा चार यानी पद कहते हैं चो पदा ये माहान सराया हंचो आयान वत हिसाब आया माहान सर बीशा या हफ्तगान सर शे चीजें दातगे उजरा यानी पकार दाता ची पकार गोश्त कुंतु अरअ الغنم لأهل مكة على قراريط يعني أرزاني كم ترين पैसा وحسابا ما ये कार कुता يعني قراريط كم ترين أرزان ترين चीज च पैसा وقوش أنت قراريط وهمي أنداز يعني من بكار بتا ما بس چارين تا مكة مردماني فيه كاري كتا چند وقتها ये كاري كتا ये كار هنچين كاري رسول الله صلى الله عليه وسلم وشي ما بعث الله نبيا إلا رعى الغنم هر پیغمبری الله سبحانه وتعالى راه داتا يعني ये كار شپانكي كار يعني بتجي كاري كتا ये كار شپانكي چيا ये شپانكي كار انسان ها يا صبر دل توكا پیداش كان انسان توكا يك يعني هر بدر كيتين پرتايش شپانك كان رمقام هم فكر كان يعني آزمان گندي کوهان گندي تفكير كنگا ها ये बास चीज इंसान तो का तरबियत पैदाश भी चहमे कारा हर पैगंबरी गुशी अल्लाह सुब्हानहु व तआला बेहतर कुता पेसरा ये कार कुता शुपांकी कार कुता फरसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक वक्त हमें कार को शुपांकी कार को चयक वक्त यानी ये हंकार रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वो जिंदगिया कुता हमा कसानिया रंदा शुरू को रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हमें कार कुरैश कार कना हमेशा द्राही कुरैश मर्दम हमें कार कना तिजारत रसूलुल्लाह वत फूल नबीता पैसा नबीता माल नबीता तिजारत चे कुता मर्दमान माली बोरता يعني मर्दमान अमराह बिता वला चो ما شما مثل गोशन शी يعني राउतंगो ये कारा يعني शागिर्दी का مثل इजरा का मर्दमान सामाना बाकारी हंचको يعني मर्दमान सामान जोरता बोरता थी शामा बुहाई कुता पदा सामानी आरता चमा शामा सामानी गेब थमा पुल्ला आत मक्का हमदा मक्का ही बुहाकता यमनी बोरता यमनी बुहाकता यमना पदा सामान हाचो मर्दमा दुरुस्ता दी शी अखलाक इशी सिद्क इशी रास्ती इशी वफार इशी खुश अखलाकी हर कस तिजारत माला जीरी गंदी ये माल मुबारक भी ये माल माशाल्लाह يعني بركة بي مالا ये हबर फाश्क भी मक्का तोका कुछ हर कस उतमाला बिदा محمد بداية हर बया के जाने उठी उतमाली بركة भी محمدي بداية فبيب خديجة ये वक्ती हंच मालदारिया जनवजामिया बीब खदीजा मालदारिया जनवजामिया अशकुती रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ये छे मर्द में पदा वतवतहा सियादा يعني خديجة ورسول الله صلى الله عليه وسلم وتوتها سيادة فيه هبري أشكو نفري راهدا رسول الله صلى الله عليه وسلم وشتي يا محمد منا مال هسته هربتو من مالات تجارت كنا من ترى شرطر چارك كنو چادق مردما ما أشكوتا تو بازيه پهریزکاریه امینی مردمیه امانتی بازه راستگویه هر به من چیه مردم دوست به هر به تو من تجارت کنه من مال تجارت کنه من ترى يعني چادگران شرطر دیون تو هم وتیگه من سیاده فرسول الله صلی الله علیه وسلم قبول کو تجارتی زو بیب خدیجه یک نوکری نامنی میسره
يعني غلامي امره برسول الله همي تجارته همي راها شودتي اخلاق رسول الله نندك پایدگی هبری گو مردم تجارت بها کنگی امانت داری راست گویه مردم چطور آی که راکاین سامان همه مردم درو آی سامان بها با اگه مردم وتی مردم گونه سامان اگه بها نبیته چه آیان تمام بیته ما مردم رد دهیم بعد سامان دیگه زورته چو بها کتا واپس آت که رسول الله صلی الله علیه وسلم همه پول همه چیز آت که اما امانت بیب خدیجه دیتگن داتگن بیب خدیجه عجیب بیته شم این چو مردم پیسر راه داته ما 1000 داته گو من 2000 داته تو آت که ما 1000 تر دیون تو 2000 گیشه من دیه کشی تی ویت پولا تی کار کتگم تجارت کتگن تی ویتیگم رنده میسره جوست کم بیب خدیجه میسره چطور کتا محمد چطور تجارت کتا چه طریقه بیته کشی بیب خدیجه شیا جوست مکه یه انسان چی انسان من ندیته فکیسا کاری دراهی راها کیسا کاری چی کتا یه طریقه کتا یه راستی کتا یه يعني انسان گوشی انسان عجیبی انسانیه بیب خدیجه یه وقتا جنوزامیه عمری 40 ساله و رسول الله صلی الله علیه وسلم 25 ساله و باز چی مالداریه سکه مالداریه شرفداریه نسبداریه مکه تو که بعضی مردم آت کن سانگی لوٹی قبولی نکو گوشته این نمرند ابو حاله دک سانگ نکنو رنده یه خبر اشکتی چه رسول الله بیب خدیجه وقت نفر راه دا رسول الله واسطه یک مولدی راه دا گوشتی بیب خدیجه گوشی هر بطلوت منا سانگ کنه منا قبول لی فرسول الله صلی الله علیه وسلم قبول لکو یه خبر وتناکوگی گوا حمزه گوا ابو طالبی گوا گوشتی چو منا میچی خبری هسته من لوٹون شمار گوشون گوشتی چیه گوشی من لوٹون بیب خدیجه سانگ بکنو شما چیه کنه ما دوی ناکوگا حمزه و ابو طالب درستان قبول کو گوشتی شرین خبریه شرین جنینه عقلمندین جنینه آی نام توار به انداز شرین و پدا میوتی مردمه میسیادن قریشیه شوتن درات کن حمزه و ابو طالب خطبه کو یعنی خبری جا رنده سیر بی رسول الله صلی الله علیه وسلم بیب خدیجه رضی الله عن نکاح کو یہ وقت رسول الله صلی الله علیه وسلم 25 سال عمره و بیب خدیجه 40 ساله یہ عمره و رنده رسول الله صلی الله علیه وسلم هر چوکی بیتا دراهی چه بیب خدیجه بیتا الا یک چوکی ابراهیم علیه السلام رسول الله چوک بیتا چه خدیجه نبیتا آدگه چوکی سیه مردین چارین جنین دروجه خدیجه رضی الله عنه بیتگا إن شاء الله دومي سلسلة قصة عندك وشيء وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.